C'est ça. T'as fait un gistock? Oui, tu vois, il y a des gens qui ont fait prévu. Et où est-ce que Willis? Il y a un haran de gel. Il y a un haran de gel. Il y a un haran de gel. Prévu. Prévu. C'est le français. Waha. Il y a un haran de gel. Il y a un haran de gel. U. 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 Attends, O. Et tu me chies? Un. Un. On peut te dire un mien? Et tu vois, U. Machin, un. On peut te dire un haran de Francis. La matière de la collège. Et il a U. Il a U. Il a O. Il a dire O. Ça te dit qu'il est moins. Ça te dit qu'il est moins. Il me suis dit qu'il est knel. Il me t'en a dit knel. Là, ça va être qu'il se lire. Il se sent des rires à deux là. Je dis, mais ton rire, elle qui se gore. Il y a un ami. زرا غير الفقير في فيسبوك تلا واش تي العام يا ولد الباك صفا حريدي داش نيك واش مرا الدوية داش نيك الدوية مزين مرا الدوية اسم مكنيش مرا الدناوي نشرا غتلي تخجيد نش منظر لا جميل غير مرزا ما تقل عند الدناوي ايه يلا نشرا نشرا انا حبون وضلع عمي اتليش نعرف ان شاء الله يصير يتعدوا الجمادين عمي نعد حسن ولا موت حسن اللي اشرخ شدا مويني انت الحسن اقنان ايه ايديو هنينا والناس اكتر دي ديك ساشت مش تاكتر ما تزلف سيك سيديغ فنجيو فران يفادو قنان ها تريدكم دغمية اوه يا واه واللي زوري في سخاتر يغ ريغاد اللي سخاتر ودي كير اسود غي شرا اهتر نشي الدفان عني لما يشيران بلا قنان ادت نسوت سمشينا يا شا عمي اه سخيتر وانا لنا يسون نغفنا ورد الكادر واه هذه تغطر لقطة عمية يس سنغ ولا انا تمشي مش النار من الدنيا تك الدرس نجي قد كتمر البنكة دورت خفو يفاس زنقتنا الى ندير دي ويديش لا ندير دي عمية ما قديش زري لا شو تيضر رموك انت ولا ندير دي الحديدة ميت السيرن ما كاكو ينا نشي مي كاش قال ندير دي رموك هذا ولد لك هذا فغر رموك انا احترم القوانين ايه اتو ورك خف السر لان تير ديا مش كنت نسقد ليش تغزر تغزر المية اتن تكال دا التيني غا تجغى يجون دوينا وين مدي دي ولي درجة ينتي ريزا كتا وزر صافي اتقد كتغى عمي ايو هكذا اتك صغوري امي صافي اعتقد كسرع عمي ايوا هكذا اعتقد صغير امي عمي